خواتین معاشرے کا ایک اہم حصہ ہیں جن کی بدولت دنیا کی رونق بحال ہیں۔ ضرورت اس امر کی ہے کہ عورتوں کو ان کی منشا کے مطابق معاملات زندگی میں دنیا کی فلاح و بہبود کے لیے حوصلہ افزائی کی جائے۔ اس ہی حوالے سے عورتوں کے عالمی دن کے موقع پر فنون آرٹ کی جانب سے متحدہ عرب امارات کے شہر دبئی کے معروف ہوٹل کینویس میں ویژول آرٹ پینٹنگ کے حوالے سے ایک پروگرام منعقد کیا گیا، جس میں دنیا بھر کے مختلف ممالک سے تعلق رکھنے والے پینٹنگ کرنے والے فنکاروں نے اپنے ہاتھ سے تخلیق کیے گئے فن پاروں کی نمائش کی۔ نمائش میں پینٹنگ سے لگاؤ رکھنے والے لوگوں نے بڑی تعداد میں شرکت کی اور اس موقع پر فنکاروں کی پینٹنگ کو سراہا اور داد بھی دی۔ فنون آرٹ کی جانب سے منعقدہ نمائش کے مہمان خصوصی ہز ایکسلنسی جناب سہیل الزرونی صاحب تھے، جنہوں نے ایگزیبیشن میں رکھے گئے فن پاروں کو سراہا۔ اس موقع پر فنکاروں کو اعزازی سرٹیفکیٹ اور ایوارڈ سے نوازا گیا۔ اس موقع پر فنکاروں نے اپنے ہاتھ سے بنائے گئے فن پاروں کے بارے میں ایچ ڈی پلس ٹیلی ویژن نیٹ ورک سے بات کرتے ہوئے کہا کہ میں نے بدأت من الطفولة لما كنت طفل، من اول ما عيني وقعت على اللوحات الفنية في الكتب المتعلقة بالدراسة وكده، فحبيت ان انا امارس الفن واكون فنان، وبدأت من وقتها ان انا ابحث عن الطرق المختلفة والتكنيك الصحيح عشان اقدر ارسم بشكل واقعي وشكل قريب للفنانين العظماء القدامى من عصور النهضه وكده. برام از اتس فيري ويل اورجنايزد بيوتيفول ايفنينج، بہت اچھا لگ رہا ہے سب لوگوں کو دیکھ کے، بیوٹیفل آرٹ ورک دیکھ کے، اٹس ریلی بیوٹیفل ایونٹ، ویری ویل پٹ ٹوگیدر۔ جی ایکچولی آئی ٹرائیڈ ٹو شو ڈائیورسٹی، کہ جیسے ہم یو اے ای میں بھی دیکھتے ہیں کہ وی بلانگ ٹو پیپل، وی ہیو پیپل دیٹ بلانگ ٹو ڈفرنٹ ریلیجنز، ڈفرنٹ کلچرز، اسی کو میں نے ریپرزینٹ کیا ہوا ہے کہ ہم دیکھتے ہیں کہ کوئی کسی عورت کا سر ڈھکا ہوا ہے، سم بڑی ویئرز حجاب، سم بڑی ویئرز اسکرٹ، ٹھیک ہے، وی آر آل ڈفرنٹ، بٹ ان سائڈ اے وومن از دا سیم، وی آر آل آرٹسٹ، وی آر آل اسٹرانگ، وی ہیو آور اون کوالٹیز، آور اون اسٹرینتھس، ڈزنٹ میٹر ہاؤ سم بڑی لکس، نیور گو آن دا لکس، ان سائڈ ایوری بڈی اسپیشل، ایوری بڈی گاٹ سم اسٹرینتھ ان اٹ۔ آئی ایم ٹاکنگ اباؤٹ دا اکوالٹی اسپیشلی ان مائی فریم، سو دس از لاسٹ ایئر اٹ واز دا ایئر آف ٹولرنس، اینڈ ٹوڈے وی آر ان اسپیشل ایونٹ اباؤٹ انٹرنیشنل وومن ڈے، سو فار می وومن مین آر اکول۔ آئی ٹرائی ٹو ریپرزینٹ ٹو ہیڈز، اینڈ دا پرپز آف مائی فریم دیٹ اٹس ناٹ ایزی فار اینی ون ٹو آئیڈینٹیفائی اور ٹو ڈیفائی if we are talking about men, women, young, old, and even for the color of skin, maybe some it's the person who have, I don't know, sun, something like that. So equality is really very important, and especially the tolerance is really also important. Everyone is have beauty, everyone is handsome, and hope that really together male and female can build together a very harmonious world. The name of the exhibition is Live Limitless, and when I read the name I thought that my painting can be exactly fitting in within this topic, because I believe that life is limitless, and it's only us who can define our reality, and the painting is the healing tree, is representing ourselves, our roots, our grandparents' parents, that we can take our power from and also heal at the same time. And the trunk represents the person, and the leaves are the gifts, the fruits, the talent that are coming from. Painting to bachpan se hi shauk tha mujhe, lekin ye god gifted hai. سیلف آپ کہہ سکتے ہیں میں ایک سیلف آرٹسٹ ہوں، تو کسی سے لرن نہیں کیا، کسی مطلب ادارے سے نہیں سیکھا، تو ایک شوق تھا جس کی وجہ سے میں نے اس کو آگے کنٹینیو رکھا ہے، بس اسی طرح سے۔ یہ تو میں کہہ سکتی ہوں کہ ایک نیچرلی ایک انسان کے اندر ہوتا ہے، ایک آرٹسٹ جو اللہ کی طرف سے ہوتا ہے، تو بس وہی چیز ہے، اور مجھے کلرز کے ساتھ کھیلنا اور بہت اچھا لگتا ہے، اور اچھا لگتا ہے کہ میں ڈفرینٹ مٹیریلس کو یوز کر کے کچھ نہ کچھ ایک آرٹ پیس بناؤں۔ جو یہاں پہ پینٹنگ لگائی ہے اس کا بیسکلی کانسیپٹ بھی یہی تھا
beauty redefined. So as you can see ke maine yahan pe jo represent karna kiya hai aapne dekha hoga aksar ye asia ke andar khaas kar jo acid throw ho jate hain ladkiyon ke faces pe jo burn ho jati hain to wahan se maine usko base leke ke bhai jo define hai uske baad kaisi life hoti hai as a beauty ke taur pe represent kare apne aap ko aur khud bhi har tarah ki field mein aaye aur ladkiyon ko bhi motivate kare to ye nahi ke wo back foot pe jaake baith jaye ya gharon mein dab jaye kisi aise to unko aana chahiye dobara. Very good question. I usually get it. That's why I call my work the fusion between traditional and contemporary art. So I mean you might have known that, for example, all these years Arabic calligraphy has been a very, very in-depth and famous part of art. I've taken that because when I was a kid, I was always inspired by it. And especially this one that I would say, my theme for today is I'm enough. And it would not be only for a woman, but I would say for every human being, be it a man or a woman, we all have something or the other within us that sometimes keep us away from doing so many great things. So I feel the concept, which is I'm enough, and I've translated it in Arabic, which is one says ana qadha and one is ana akfi, which means that I'm sufficient and I can do it. This painting, it's called as Harmony. Wo harmony kyun hai iske liye ki the topic of this exhibition was live limitless, which is like, you know, an equality of male and female. But for me, only male and female equality is not enough. We need to have a harmony with the environment as well. So we are equally have to have a balance with the fauna, flora. Only then we are complete in this world. So that's what it shows. So the it's a mystic world, actually. I know inspiration is coming from the movie Avatar. So I've taken it from there, but it shows that the nature and the human beings, both male, female, we need to have a complete balance and harmony. Only then we will be having a very, you know, successful life in this world. Well, we're very pleased to have all the wonderful ladies here and the beautiful art. And in the spirit of A Core Live Limitless, of course, the world is limitless and we have all these beautiful art displayed here. Our M Galvi Hotel collection by A Core. So inspired by, as you believe, you can see it, it roams around the cafe and even in the gallery of the hotel. So it's really an honor for us to have an exhibition with Level Abitness and inspired by her. Well, we need to continue to promote the arts. I think that's very important, yeah. The culture in Dubai and especially with women. So this is why we're always open to display art, and we are called Canvas. So what better place to display art than having a canvas to display it on? Yes, because it's an huge exposure for them as well, because every art says its own words. They have their own feelings about it. I mean, it's not easy to understand the art. So, but I mean, this is a great exposure for them because people come here and we have a diversified culture here in Dubai. So it's, of course, it's a great platform for them also to see how does it goes. ये women's day के लिए बनाई हुई है और मैंने ये painting बनाई है women's day के ऊपर. एंड मुझे लगता है कि एक औरत का सबसे अच्छा रूप जो होता है वो एक माँ का होता है, जो बहुत प्योर होता है. और आई थिंक सबसे ज़्यादा रिचेस्ट बॉन्ड जो होती है यूनिवर्स में, वो एक माँ और एक बच्चे की होती है लाइफ में. और एकदम प्योर रिलेशनशिप होता है, बिना किसी स्वार्थ के, बिना किसी चीज़ के. एक माँ अपने बच्चे को जिस तरह से प्यार करती है, ये मैंने उस तरह से दर्शाया है. और ये जो फ्लावर्स हैं, ये एक कलर्स भरते हैं. जब एक माँ की ज़िंदगी में एक बच्चा आता है तो उसकी ज़िंदगी कैसे रंगीन हो जाती है, और एक बच्चा कैसे सेफ फील करता है अपनी माँ की बाहों में, ये मैंने इस पेंटिंग में दर्शाया है. मैं सबको थैंक्स कहना चाहूँगी. और एक इवेंट तभी कामयाब होता है, किसी एक आदमी से नहीं हो सकता, जब सारे आर्टिस्ट, सारे गेस्ट, सब ने आके इस इवेंट को कामयाब किया है. वेलकम टू एच डी प्लस टेलीविजन नेटवर्क. मैं हूं असलम जावेद और आज हमारे साथ हैं फनून आर्ट गैलरी की फाउंडर शिबा खान, जिन्होंने इतना बड़ा आज इवेंट किया है, एग्जीबिशन की. आइए जानते हैं आज की एग्जीबिशन के हवाले से. शिबा खान, कैसी हैं आप? अल्लाह का शुक्र है, बिल्कुल. शिबा खान, आज माशाल्लाह आपने एक बहुत बड़ा इवेंट किया और इतना कामयाब इवेंट, इतना रश था, तो इसके हवाले से क्या कहेंगे आप? मैं सबको थैंक्स कहना चाहूँगी. और एक इवेंट तभी कामयाब होता है, किसी एक आदमी से नहीं हो सकता, जब सारे आर्टिस्ट, सारे गेस्ट, सब ने आके इस इवेंट को कामयाब किया है. ठीक है, ये बताएं शिबा खान के आज के इवेंट में
کتنے پینٹرز اور ویژول آرٹسٹ نے اس میں شمولیت اختیار کی؟ 45 آرٹسٹ تھے اور 10 ڈفرینٹ نیشنالٹیز سے تھے جی. سب سے اچھی بات ہے تھا یہ وومنس ڈے ایگزیبیشن, لیکن ہمارے ساتھ اس ایگزیبیشن کو تھوڑا سا ڈفرینٹ کرنے کے لیے ہم نے میل آرٹسٹ کو اپنے ساتھ جوڑا اس میں, اور میل آرٹسٹ نے بخوبی اپنی آرٹ کے تھرو وومن کو ریسپیکٹ اور ان کا اپنا گریٹیٹیوڈ دکھایا. اچھا شیبخان, ویسے تو آپ ہمیشہ اچھی سے اچھی ایگزیبیشن کرتی رہتی ہیں, لیکن آج وومن ڈے کے حوالے سے جو آپ نے ایگزیبیشن کی ہے, تو آپ کو یہ کیسے ذہن میں خیال آیا کہ وومن ڈے کے ہی حوالے سے ایگزیبیشن کی جائے؟ بہت اچھا تھیم ہے یہ, بہت اچھا سبجیکٹ ہے, اور وومن سبجیکٹ ہمیشہ ہی مجھے بہت پسند ہے. بس یہی ایک تھاٹ تھا جس میں آپ کس طرح سے, صرف اس میں وومن امپاورمنٹ کی بات نہیں ہے کہ وومن امپاورمنٹ تو ہے, دا تھنگ از وومن ریسپیکٹ اور ایچ فار ایکول. کہ آپ اس کا تھیم ہے لیو لمٹ لیس, وہ چاہے میل ہو یا فیمیل ہو, وومن ہو یا مین ہو, جو بات میں بتا کہہ رہی ہوں, جتنی آپ کو سورسز ملی ہیں, ایک چھوٹی سی زندگی ہے, اسے آپ بخوبی جئیں, کھل کے جئیں, کوئی اپنے لیے باؤنڈریز نہ بنائیں. لیکن اس کا مطلب یہ نہیں ہے, کھل کے جینے کا مطلب کہ آپ ایک کسی بھی طرف جائیں, ایک صحیح راہ پکڑیں, اپنے پیشن کو فالو کریں, اپنے ڈریمز کو فالو کریں, اور اپنے لیو لمٹ لیس. اچھا شیبخان, یہ بتائیں کہ آپ اپنے فیوچر پروجیکٹس کے بارے میں ہمارے ناظرین کو بتانا چاہیں گی؟ مجھے لگتا ہے جسٹ ویٹ اینڈ واچ. اس کا مطلب یہ پرائیویسی اور سیکرٹ ہے. دیکھیے, ہمیشہ سرپرائزز اچھے لگتے ہیں. چلو صحیح, جب آپ دیکھیں گے کچھ, لیکن یہ میں آپ سے وعدہ کرتی ہوں کہ جو بھی پروجیکٹ آئے گا, ابھی جو بھی آگے آنے والا ہے, وہ کوئی ایک نیا سبجیکٹ, ایک نیا سوشل کاز لے کے آئے گا جو آپ کو بہت انٹرسٹنگ لگے گا. آپ ہمیشہ ایک منفرد قسم کے پروگرام کرتی ہیں, اور ریئلی ہمیں بھی آپ کے پروگرام میں آ کر بہت اچھا لگتا ہے. چلیں شیبا خان, بہت بہت شکریہ آپ سے بات کر کے, بہت اچھا لگا. تھینک یو ویری مچ. تھینک یو.